السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، اڄ تہاݙے نال ہک نہایت ہی اہم ترین ہک مسئلہ ہے، جیڑھا میں تساں دوستاں دے نال شیئر کریندا پیاں۔ ہک نہایت ہی خوفناک ترین جیڑھا ہے نا، ہک سندھ دے وچ عمل کیتا ویندا پئے۔ تساں دوستاں سوشل میڈیا دے اتے ݙٹھا ہوسی کہ پاکستان دے وچ پہلا ہیومن ملک بینک قائم کیتا ڳیا۔ یعنی کہ ہک ایسا بینک بݨایا ڳیا جیندے وچ انسانی ݙودھ ہوسی۔ عورتاں اتھاں اپݨا ݙودھ ڈونیٹ کریسن، ویچیسن یا ڈونیٹ کریسن، اے انہاں دی مرضی ہے۔ سندھ حکومت دے ہک وزیر صاحب اس دا افتتاح وی کر چھوڑے۔ غیر ممالک دے وچ دوستو اے بینک ہن، لیکن او مسلمان تاں نہیں نا، اساں تاں مسلمان ہیں۔ بحیثیت مسلمان حقیقت ہے کہ اس ڳل دا بڑا افسوس لڳا ہے تے ہک شاک جیہاں لڳا ہے۔ ہݨ جیڑھیاں خواتین اتھاں ویسن، اپݨا ݙودھ ݙیسن، انہاں کوں پتہ نہ ہوسی کہ اساں جیڑھا ݙودھ ݙتا ہے، اتھاں عطیہ کیتا سے، اے ݙودھ کیڑھے ٻچے پیسن؟ ہݨ ڳالھ اے ہے کہ اس عورت، جیڑھی عورت اپݨا ݙودھ ݙیندی پئی ہے، صاف ظاہر ہے اس دے تے ٻچے ہوسن۔ اڳاں جیڑھا ٻچہ وی پیسی، او انہاں ٻچاں دا رضاعی بھائی بݨ ویسی یا رضاعی بھیݨ بݨ ویسی، جیندا ساݙے اسلام دے وچ نکاح جائز کونی۔ اے تاں وت ہک ݙیہاڑ دے وچ پتہ نہیں کتنیاں عورتاں اپݨا ݙودھ ݙیسن تے کتنے ٻچے او ݙودھ استعمال کریسن۔ در حقیقت او رضاعی بھیݨ بھرا بݨ ویسن نا۔ جوان تھیسن، کہیں کوں پتہ ہی نہ ہوسی بھئی جیڑھا نا بھئی اساں رضاعی بھیݨ بھائی ہیں، کون ہے، کون نہیں۔ انہاں دیاں خدا نخواستہ کوئی شادی انہاں ݙوہاں دی کٹھی تھی ونڄے تاں اے گناہ کبیرہ ہے۔ ایندے وچ کون جیڑھا ہے نا اوندی پہچاݨ کریسی تے کون ایہو کریسی؟ اے ساݙے مذہب دے خلاف، ساݙے اسلام دے خلاف ہک گھنونی سازش ہے۔ اے کوئی طریقہ کار تاں نہیں نا۔ ہݨ کتنیاں خواتین ہن جیڑھیاں اپݨا ݙودھ اپݨے ٻچے کوں نہیں پلیندیاں، بھئی ساݙا جسم خراب تھی ویسی، تے او اتھاں کیویں ݙودھ ݙیسن؟ اے ہک مخصوص عورتاں دا ٹولہ ہے، جیڑھیاں کݙاں تاں میراتھن ریس دے وچ کچھے پا کے بھڄݨ دا مقابلہ کریندیاں ہن۔ کہیں ویلے ایہے عورتاں میرا جسم میری مرضی دا جھنڈا چائی کھڑیاں ہوندیاں ہن، تے کہیں ویلے ایہے عورتاں اے ملک بینک دے وچ جیڑھا نا سامݨے آئیاں کھڑوتیاں ہوندیاں۔ نہ انہاں دی کوئی عزت ہے، نہ انہاں دا کوئی وقار ہے، تے نہ انہاں دی اے ایج ہے جو بھائی اے اپݨا ملک اتھاں ڈونیٹ کر سڳے۔ اے نہایت ہی خطرناک ترین ہک سازش ہے جیڑھی ساݙے مذہب دے خلاف کیتی ویندی پئی ہے۔ ہݨ اسمبلی دے وچ تساں ݙٹھا ہوسی کہ ہک ٻئے دے نال اے دست و گریباں تاں تھی ویندن، ہک ٻئے کوں ڳالھیں مندے وی اسمبلی دے وچ کھڑ کے کڈھدن چا۔ اے جئے معاملے دے اتے ٻولݨ واسطے انہاں کوں کیڑھا مسئلہ ہے؟ اس معاملے وچ ٻولݨا چاہیدا ہے نا، کیوں نہیں ٻولیندے؟ ہݨ پاکستان پیپلز پارٹی دا ݙوجھی حکمران جماعت نال اختلاف چلدا پئے کہ ساکوں جے پورا حق نہیں ݙتا ویندا پیا بجٹ دے وچ، ساکوں اتنے پیسے ݙتے ونڄن، ساکوں اتنی گرانٹ ݙتی ونڄے۔ سندھ حکومت کول میں اے پچھداں بھئی اے جو کچے دے ڈاکو جنہاں پورے ملک دا امن تباہ کر کے رکھا ہے، اس دے خلاف تاں تساں نہیں وے ڳالھ کریندے۔ تہاݙا وزیر صاحب ہک ہیومن ملک بینک دا افتتاح کریندا پئے، کیا اے مناسب ہے؟ اگر کوئی طریقہ کار ایسا ہووݨا چاہیدا ہے، اگر کہیں ٻچے کوں ماں دے ݙودھ دی ضرورت ہے تو او اس عورت نال رابطہ کر کے اوندا ہک فارم بݨایا ونڄے، اوندے تے باقاعدہ اوندی ڈیٹیل، ٻچے دی، اس عورت دی ساری ڈیٹیل ہووݨی چاہیدی ہے۔ اس عورت کوں پتہ ہووݨا چاہیدا ہے کہ اے میݙا ٻچہ ہے یا اے میݙی ٻچی ہے۔ اس ٻچے کوں پتہ ہووݨا چاہیدا ہے وݙا تھی کے کہ اے میݙی والدہ ہے، میں ایں دا ݙودھ پیتا ہوئے۔ او اوں بھیݨی بھرا کوں وی اپݨا بھیݨی بھرا سمجھے۔ کوئی طریقہ کار ہوندا ہے، اے تاں کوئی طریقہ کونی بھئی ہک غیر مسلم بندہ، او تاں غیر مسلم ہن، او تاں شراب وی پیندن، او تاں سور تک کھا ویندن۔ انہاں نال ساݙا کیڑھا مقابلہ ہے؟ او اپݨے حساب نال چلدے پئن، اساں اپݨے حساب نال چلݨا ہے۔ ساݙا اسلام تاں اس کوں سختی نال منع کریندا ہے کہ تساں اے چوری چھپے اے کم نہ کرو۔ ساݙا اسلام تاں اے آہدے بھئی جیڑھا ٻئی عورت ݙودھ پیسی، اوندے ٻچے تے اوندے ٻچے اے رضاعی بھرا ہن، انہاں دا تاں نکاح ہی نہیں تھی سڳدا۔ لیکن ہک سازش دے تحت ساݙے مذہب کوں نقصان پہنچایا ویندا پئے۔ یار، کنتے ڳئن ساݙے علماء کرام، ہݨ کیوں نہیں ٻولیندے؟ اسمبلی دے وچ ساݙے علماء کرام کیوں نہیں ٻولیندے؟ ٻولݨا چاہیدا نا کہ ساݙے خلاف ہک سازش تھیندی پئی ہے، کیوں تھیندی پئی ہے؟ لیکن اسمبلی دے وچ ساݙے اے جیڑھے کرتا دھرتا ہن، چپ ہن۔ ٻاہروں جیڑھا آرڈر ملدا ہے، اسے دے مطابق اساں چپ ہیں۔ لیکن بحیثیت مسلمان ساݙا فرض بݨدا ہے کہ اساں اس تے آواز بلند کروں۔ میں تاں میرے بھرا سوشل میڈیا تک آ کے تے میں اپݨی آواز، اپݨا پیغام تساں بھراواں نال شیئر کر سڳداں۔ اگر تساں دوست وی سوشل میڈیا تے اس چیز کوں ہائی لائٹ کرو، اجاگر کرو، تاکہ اے جیہے گھنونے کم جیڑھا ہے ساݙے پاکستان وچ نہ تھیون۔ جی دوستو، کل ملسوں وت انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔